پوچ بی ترانگ گشے آزی منا، برانز تبدانی پدا سازی منا۔ جی ہما شپ وہدے نپت و بیر بی، بلکیں ماہ دروشم بے امبازی منا۔ آس ءِ زیمر ارس ءِ چکاسیں ادا، مہپرے ساہگ چتور گوازی منا۔ روچ گرے چارگ کہ بر گشتی پدا، من دل ءَ رازی و دل رازی منا۔ کاپریں بدواہاں بوہیرے دیاں، ایمنیں پیگور نہ کنت قاضی منا۔ شعر ءِ وشبو شے کہ تئی شنگی گڑا، پل و موسم ہر دو شوہازی منا۔ روچ بی ترانگ گشے آزی منا، برانز تبدانی پدا سازی منا۔ جمبری ملگور و پیاپ ترونگل، پل بنت کیفیں گواتیا مہتل۔ دل منی زہیر و مولمے درگاہ، مہریکاں سجدگ دمپرا تراول۔ زندگی ہشکیں کوہسری جورے، وہدے کہ سبزیت تیوگا کچل۔ تو منی نیازمندا مکاں نیادیگ، کئی پدا جیگا من بباں ترپل۔ انگتا ناز انت شیہا چار موٹیں، گل بدن چندن نیوگ و شکل۔ شے سید بلوچی لبزانک ءِ پڑا شاعری ءِ جہت ءَ زانگ بیت۔ ترونگلیں تلمل آئی ءِ شعرانی اولمی دپتر ءِ نام انت کہ 5 سال ساری بزاں 2015 ءَ چہ آتھار پبلیکیشنز کراچی ءِ نیمگ ءَ چاپ ءُ شنگ بیتہ۔ کتاب ءِ تہا اشرف زہیر دو گپ ءِ سرحال ءَ شے سید ءِ بابت ءَ نبشتہ کنت کہ شے بلوچی لبزانک ءِ یک شریں نامے۔ ما ہمے سرپد باں، پرچا کہ ہما شری کہ یک لچہ کارے ءِ لچہانی نشانی انت، ما آہاں شے سید ءِ لچہانی تہا گنداں۔ نوکیں پیشرد، گالانی گچین، چار ءُ شبین، اے درائیں شریاں ما شے ءِ لچہ کاری تہا گنداں۔ پہ درور، مہپر استالاں شنزیت، آزمان ءَ تاکے سرچیں، کانیگ موجاں گورمینتا ءُ دگہ دگہ۔ اگاں شے وتی جہد ءَ ہمے تب ءَ بداریت، ما ہمے سرپد باں کہ شے بلوچی لبزانک ءِ یک مزنیں نامے بیت۔ مہپر وہدے امبر درنزی، کیپ ملاریں بامے شنزی۔ تو کہ نگاہے شانک دئے پہ من، صد گام ءَ دل پر تو کنزی۔ درد ءِ عہد ءَ دیریں ٹاکیں، سنگ پہ ساہگ دیما جنزی۔ ہمے کتاب ءِ تہا نواز قاضی شے سید ءِ بابت ءَ نبشتہ کنت کہ شے وابیں موسمانی عکس ءَ ساہ مان کاں۔ درتکا چادری بڈائیں، پادی لانتکگاں، گالانی آپ ءَ مان دئیگائیں۔ شے تہنا بہ بی یا مچیا تہنائیں۔ شے ہاموشیں بلے باز گوشی۔ اناگتا بے ہال باں، اناگتا چاراں منی کرا نشتہ۔ اے مہر ءِ کلات لونجتا پمشکا بنہشتاں شگان جاں۔ کرنانی قراراں دیدوکاں واپینی، پدا وت گوشی، چنت کرنے قرار دیدوکاں، یک دمانے بچار دیدوکاں۔ کہ بچاراں کجائیں مئے منزل، کمے پمن شہار دیدوکاں۔ یک ءُ دو کیپ مئے نبی سرجم، کمے گیشتر خمار دیدوکاں۔ چو مبی جیگ ءِ دوچیا سک باں، شے وتی گوم بدار دیدوکاں۔ بلوچی زبان ءِ نامی ئیں شاعر منظور بسمل شے سید ءِ بابت ءَ نبشتہ کنت کہ شے زوت گوشیں شاعرے، قول ہمائی ءِ وتیگا کم ءُ گیش اے 14 سالانی تہا 14 کتابی نبشتہ کتگ۔ آ ہم رم ءُ لچہ ہردکیں تہراں شے ءَ بورتاچی کتہ۔ اے شے ءِ یک جوانیں کمالے۔ شے بیمناکیں مردمے، شے ءِ بنگپ ترسناکاں۔ آ کتاب ءُ خیر تنیگا مئے دیما نہ گوستگاں، پمشکا آہانی سرا گپ ءِ باوست ءَ پیش ودار کنیں کہ بیایاں۔ ترونگلیں تلمل انوں منی دیما انت۔ اے کتاب ءِ تہا شے ءَ وتی دستونک یکجا کتگاں۔ شے ءِ تہا شئیر گوشگ ءِ بود ءُ جوہر مان، بلے اگاں من دپ ءَ مہ دزاں، گڑا الم گوشاں کہ تنیگا شے ءَ باز کار کنگی ایں۔ شے ءِ بازیں شئیرانی تہا تکنیکی نزوری است، بلے پدا ہم منا شے ءِ شاعری دوست بیت۔ مس مسیں شپ ماہکان، کلکشے ڈپ ماہکان۔ دانکہ روچ برکت نبی، مہپراں گوپ ماہکان۔ تو کہ زلپاں پیچ دئے، بیت کپ کپ ماہکان۔ چاپ جننت استال ہم، بات سرگوپ ماہکان۔ چونیں ارمانے گرپت، داگ ءُ ٹپ ٹپ ماہکان۔ جی چراگ ءِ براہ نما، جمبری درپ ماہکان۔ پما سیتیں لنجمی، پہ ترا نپ ماہکان۔ چے تو جوہان ءَ را گوشت، ترانگا کپ ماہکان۔ لچہانی شے تئی براہ، بام رو شپ ماہکان۔ مس مسیں شپ ماہکان، کلکشے ڈپ ماہکان۔ اب تہا طارق حسین ہوت شے سید ءِ بابت ءَ نبشتہ کنت کہ شے ءَ وتا چہ آسودگی ءَ دور داشتگ ءُ پہ مشکلیں کاراں وتا تیار کتہ۔ آ وتا پہ ایمنی ءُ راحتی نہ چکاسی، بلکیں آئی ءَ گرمیں تبد ءُ لیواراں گوں زند ءِ ساہت گوازینتگاں، چو کہ آ وت گوشی، آس ءِ زیمر ارس ءِ چکاسیں ادا، مہپر ءِ ساہگ کجا گوازی منا؟ یا کہ دل ءَ امبازی ءِ چکاس ودی، گوشئے چو بے توار ءَ آس ودی۔ اے لچہانی تہا لبزانی جوڑ جوڑشت ہم باز نوک ءُ شیرکناں۔ پہ درور، دوزہیں تلار، شیشگیں بہشت، کوشانی کوکار، انگریں سہار، انگریں اہد، دردیں ترانگ، چندنیں سنج، لواریں ہار، کبریں زر، موجیں گبار، یاتانی جوہار، ترسیں گم، ہمبوئیں پری، تبدیں رژن، آس ءِ زیمر، ارس ءِ چکاس، واہگانی تاس، دیدگانی آس، کرپاسیں دل، تناپیں کونج، ارس ءِ وشبو، درد ءِ جنت، امیتانی کانچ ءُ دگہ بازیں۔ گڈسرا اے گپ ءَ پدا ما پدر کناں کہ شے ءِ لچہانی دپتر ترونگلیں تلمل آئی ءِ بنگیجی زمانگ ءِ لچہ انت ءُ آئی ءِ انوگیں لچہ کہ مئے دیما گوستگاں، مارا اے گوشگ لوٹی کہ شے ءِ لچہ کاری تہا مزنیں انقلابے اتکگ ءُ آئی ءِ باندات چو روچا روژنا انت۔